تاله رخصتی خبری تا کام دامی را پیندویش کلا شل گلو نجره پکرو ناری هستی لیدی قرآن خدیث نیچه رو بوسه گنا عبدالحب بابا جیوی میرا ده کوئٹه نصفر ویش گنتی رو کن ایخ بخبری آسا سکنو پیدر بیا چشپی مازال کنیسا بات خلیتا کاتا لوگ چیز ایخ بخلو پس پس پسی بے پیدر یا سنن پا پیدر لے دال خیبر تدا تین بیچ ہوتا نوسی دے بزرگون نا مشرون نا خپلی سوزون نا علمون نا کنا جی تو سے جے کہتا ملیون جی غدی ٹولاش پا خیبی عبادت تا تو پا تو سو گور یہ سو مندر سیش نوس بھی دیم رکے تو بینا ہوتا ویڈو تو سے قلی عربی دلی تا نوستا تا یو پیدا ٹولاش پا پا مطالعہ لگی آئے طالبون یہ سی امیر شرطلی میر اول طالبون داتے لگی ہے تیو چکا چا سارا شاخ تا درب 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 فغلا فغلا فغلو فغلا فغلا شایفا لے با لگیا لکا ایٹی پک برشتے لگیا دھکر دشپا لگیا تو سے سیک لڈو لگائیے سیک پاتے کائیے اور سیک لگ لگ مجلسی نہ کائیے دوستون عزیزون امیر دلاور خانہ جیو علا دیو باشی ویچی مش پیرے مشوشے بے وشوشے ہاں بلٹا گا نوری نے قرآن شاہ اللہ فرمائی والی عذر بنا بے ہمرہن علا جیوبہن شدینا چے پڑکائی پسا رائی قرآن شاہ اللہ وی علا جیوبہن جیسے بے پستر پڑکائی ٹکرائی پو جو دریم ہے تو میرے والدہ نری نری رین جے پیر رہے ہو جائی گریونی نے سیرلی دی سوکی نے اطراق سانگا دی خطلا منے ٹی ٹی نا پوستی لاستینی یہ نشتا دی نا سے دو اے خدایا پاکا وہ ہندوان یا نہیں یا مسلمان وہ لباس دے ہندوان ہو گندی زنہ خواہین دے وشتون کٹ کئی پدغی لانت تا زنہ پنکونے پلش کئی پنکونے چے پلش کڑائی دانا او دا سی کری نی غسل دا دا سی دولو کئی اندوا زنہ پوکیری نا زنہ پستر گیشے ننا دیرے تشائی لگائی چے لینزی نا دیگا تشائی دی آپ یہ بیوین دلے نکیری آپ گرولے پاگا او دا سی نا نکیری او دا ننسا پوشدے چے کم بروسے وے شپن پڑھ کی پسار دی دا چے شپیشلا پسار کی سار ویشتون نی پشری دلش اول خوشدے دا مسئلے زدان دی پدا شیل مندینا نکیری شدہ میں نیات چے تاڑیا نیات پہ ساڑی ہوں دینا تاڑی پہ پڑھ کے شوے ننا لوز دائی پسینے ایک اچھے دو دا لوز نچی گئی دوے ساڑی ہوں دے رکون کائی چے خالی یہ ٹیٹ کے تا گوتر ورہ سے جی مکمالا بے ساڑی ہوں دے ملائیوں کے سم نب بارو بارائی ساڑائی خوے دا سے رکو کائی چے ڈاک گلاس پکشر دوے چے تیری نا نہیں دے وہ جد پار دادو چھے خالی مملی دے امرا ٹیٹا سی چھے ٹیٹی تا اگوتے ورہ سی ری بیاچو سی دیتا سی بے وے ساڑی گوندے سوی دانکائیں یو دالے وے کشینے ری دوارے پشے وے بدالے اوبو سی بے دمرا تانگا سوی داؤگی چھے خالی ڈگرتا کا پرائے ورہ سی ری ہاں جی المین دیے دے پار دادو یو آکیٹا دوے دریش پیڑے ہوئے کیٹے شننہ دل تالیشے دا اوداس نکاوی دکا چا اوداس چے کوئے خو خاما خواب شہور بخلے چی گوئے شنگری او جس پینے دیلی دیشی او پا شنگری نبون دے وے لیر تانو گورے وہ خیر توانو گورے وہ میر توانو گورے سمجھ آ رہی ہے او ما کانڈینا لون دے خپل خیر میر لیر تانو شے کتائی نو غشتی لاستینی ویشدے نگر دی پکیر شتا مولی سے بیچے لاستینی وی گوشی اوتا جوڑا وی
ومیر ہوتے چھے جی بے چھے میر ہوا دینا نشتا و خوائندے میں وہ دو دی بے میر پا پردہ سران کئی وان دیا رونے نا بے چھے کیرتا بے مار دری ما بے ٹک شکشنا چھے بے کیرتا چائی ماری تارتا چھے بے راغر کوا بیا وان دیار سران کے پردہ کئی بے چھے کیرتا دا ورطا مخمخ نکشے نیجی کارتا ادھرائی پڑکائی دا پوچائی ارو پالا دا سٹ کی ایر دا کپڑے ویندی دے گائی ماری دا گئی چکلائی تا یور کی بیوی دے آمی پکیٹا شے لے ارو تا چائی ماری ایک شیر دا جوڑے کپڑے شاینا بیوی واندیار دندر اتا اٹا کیا ہوں نا لوڑا شی بولے وار وی چائی ماری کپڑے شاینا بدل کی بیوی دائی دندر اٹا کیا دائی وی لوڑ شی واندیار وی پٹھے سام بول کی پیری کا نا پیری کیری کا نا کیری پپرادی ایسا دے سالمی نا آنا چاہیے ساد شکینے نا دے پردہ دو آوے ایوے ایسا دے سالیر پینزو خواہن دے ایوہ خواہن دے شدر لاتا لیر پینزی پا مفتا شے مالگری ایس لے اوہی ویجدہ میں بھائی جان ہے نیکو ہو رہے مشتو سے سیکو در گوری اور رنگ دے بولا چی خواب پانا شے موتا ہو پاتا نشتا چے تو میں نیکو ہو رہے سیکوی نیکو ہو رہے میرا سیکو تا گوڑی مالگرہ ہوتا ہو گوری بیوٹی فلیش نکا دیگو نے مخ گری جی ویٹو آپ ٹو ڈیٹ پائیسے والا میں دائی شرم اولا بزے بھی تلٹ سے انہیں کہ ہو رہے ری دو دینے ہوتا کہی دیئے گو تھی مودا دے رب ٹول اخدائی کا سامی کا ہو رہے ری شو چلے واری لے ہوتا پہ نے کہ ہو رہے ری سکر بے چاہی بے دا کو اخپل تردہ بے پرہ دیساڑی تا واقع کری کہ اخپل تا واقع کری ماما ہوتا انسا نے کہ ہو رہے ری ترو ہوتا انسا ورر دے وی تر دے وی ماما دے نک دے وی ہائے وچ دا جی وچ کا پر شاور رو نہ جڑے تے تو خواسے پور دوشے نے کہ بھائی وی بے نے کہ بھائی پپ پساڑی نہ پمڑ نہ ڈر پاٹولی ویت پو دینے میمیش بھائی سے ولو تا گوری جی بے سابو تا شائی نہ ہوتا کائی وضو نہ کھلو سوندا اس لو کنا دے غزم نے بچے نو یہ روڑی بے سار تا رات گلے ڈبائی رائی پا پہلا ہو رہے دی پسل پندیس گھنڈے کا بھی لیتا ہو رہے چی میر دے نو یہ دے مرا پائیسے جمع شو یہ ہے بینا بات خود اپ شے آتا رلی بے ہوگا ان ڈون خلو سائی اپ شے چاہ تا ویلی دی دا چکڑی چاہ دی دا سے ویسا گھنڈے مسالے خوش جزتا کہ اس پاپا تیرے رہی وہ چکلا تو سے وہ دکا یہ بے پانا مخشر تر سیر تک سے نیجی چی درئی گھنٹے تلا گیا ہوں چی دا کواو دا ما کواو دا کواو دا ما کواو پائش لو سکنا او دے وجہ نا دوستوں عزیزوں نے دیشت دے پڑکی پس راول قرآن بیان دی پلیار تللی اللہ بیان دی والا آیاز ربن بے ارجل ہننا چی پا مزکا دریمی چی پشینا آوزینا نووزی مسلمانے وی سندل مسلمانے خواہن دی سندل نپپشے گا یانا کڑا پوروز ایس کو ایدہ تسمی پپشے زنا پپشے شے جنجنی و پازیب بھی دا مانا دی خرم دی نبی علیہ السلام فرمائی چھے وزاو جوہا بے ذالکا غن خراد و خون دی روزیدہ بے کل خطواتین چھے شدہ کا دم و خلی خون دے جہنم شیئر کی ٹھے جوڑی و چکی ما خیر خسپرے و خوشبوئی و لگئی و دے کیر نو دی نبی علیہ السلام فرمائی چھے یا زانیتون بدکوری شدہ او جی شدے پر جاگے دعا پا بندی دعا زان نشی کوئے ایک امات نشی کوئے امامات نشی کوئے پخاچ سے پچی کا طلبیان شویلہ پا اوزی پا بندی دعا میرے اول شدے اول سندر پندش لکل یہ اوزی وہ آزان دو نشی کوئے کچیرے پا کیر سے سڑائی نو وہ تنبیی در اوٹا کولا میں دوان دیار گولا دے ننا نا یو دراستا بیتا ورکی چی یو ٹیپ خدا ہوئے چی خدا خیر پا سو تو مانائے داغا دو چھے کیر شے سیک نشتا گیر بدلا ہو کانی ہوتا ہوئی چھے سیک یہ آہ ہو دی ہوتے چھے ارسازہ منی
چاویل چې مشتونه پردا کای تو کومه داسه لکه وڑی کا ورر متخویز دی غندلی دشه باوی چم بیا خوره قد دا د خپل کیر چن زمونی جوړای او چن خو مش خدا سین دی ویلی چې تمه مېر و د خیر غند نی وای مو په مخشه وڑی کا سترشل وای تو نه د مسترش د جای زای جو وڑی کا چسترشل په مول مان دین ان وی پارد ور ران وا پارد ایس رے ریار بندے پار دل مان دینا پار دی ویس پار دایا پار دو پیجیے کا نا پی دیئے پخ پل مغتا ہے چاہ تو نا سترش دے زائی ہو سو ایس قومو پا مخش واری کا سترش لے نو دیو جنا دوستوں نے ویچے پا خدای کا سام دے سو ویزر میں دا کسے اکڑے زم مسلمان یو مسلمان تا میں گیلے اکڑے ہمو خبر ایشے لگے جی پا غیراتیوں نے بندے بادشنی پا داو سونے بندے کپچا رہ گئے سنی وہ کپچا بادے سنی دا سے تو کہنا جی نو دیوا جنا دا رسمینا رواجی نہ دے ہندو نے دی پیغمبر سلام نے کہیں نہ کڑی دی اصحاب تے ویلی دی چے تشائی وی دنا روڑی پد دسترخوان کھیر دا یہ کا سیڑے سے میں تشائی دی ان اعظم نکاح ایسرهما ان ڈیر لوئی نکاح تا چالک وی خال کا پھل کا وی بڑیا نکاح دا غدا جی اخپل لینا وہ دو دی او جی دا ایشے سے دی کیسے مرا جوڑے وے ویچے دی میر پو جوڑا شے وہ دوی امو دی میر کرتا وا امو پو یوا کرتا شے وہ نیم شلا شے دے وہ دو دی مہاجرین دے انسار پو یوا کرتا شے وہ نیم شلا وہ ما شلا ننسا بیوی وہ نیم شلا دی وہ بیایا چے ورو روشی بے آگا جوڑے نو گوندی ویچے دا شے خال کے لی دلیئیں بے وقت ورز گوشی جوڑا بھی نوی پورز بھی گوشی بھی ورہ پورز بھی سب واقت ہی واقعی گاواقت ہی اس چپ کول سے شلو رہ دے آرے آرے ورہ تا یوے بھی تا سلیر سلیر جوڑے کئی تو پلور بھی تا بلیختا نشیر نلو اے دیئے نوی نشیل آیا نو دے وجہ نا دوستوں نے امیر بزرگون یہ چی پنز خبر صدا کیے خروک صدا کیے دوے دوے میاشتے پہ عمبر سلام پکیر شی یرن بارے دو کپڑے صدا کیا عائشہ تا نبی علیہ السلام ویلی چی دیم رہ رہ دی کواما چی ٹیٹی نیم بشے لاغی اما کان صدا کیے ننسا پا پلاکین کرڑی نے خالی پیشنی نہ کئی او سوارلی صدا کیے پا پنزلہ کا مطر دے گزرا کے جی لا سے لاکے اول تا ٹیپینا ماور وی اللہ سے اول شلے تا شلے اول درستل ویٹتا پا دا مڑ بیشے ہو دا خویشات نبی را کے جی لا یاش بغانے نبی علیہ السلامی چی دوا ساڑی مڑے جی نا حیر سے دنیا و خیر سے علم کمو ماتی وی سرے زر غار وی سرے زر زنگال وی واہ وای تمنا لیل آخر دائیوی چی یو چی بلیا وا حتی یملع بطنہ تراب القبر قبر خور دے مڑائی مڑاول نشتا لا یش بہانے دن مڑے ری پیغمبر خدیس اے دنیا تر گیٹ نشتا خدف یہ نشتا چی ایرہ دغ دیر سا پلوٹ شا بے باس نا بیدائی بائیس خاندان تا زنور گڑائی مش بلورا لیمو دے اگ مشو رشتو دو جی مہان مولی نورانگ چا جی دا خالق پریشان دی بیلے ویچی دا چا کی مراب لی کل کری دی پایا سابر نشتا و زیوتی ملا ویچی نزدک اگون پریشان دی کلوٹ سے تر کبلا برکا ویشی در پر شیخ پلا ایس در رو بوشو زی شین شڑاک لگیا دا چی سا بوکیری دا واتانی و خوستا ایشو دے اندرون نو دیو جنا پیغمبر علیہ السلام بی بیوں نے بزور سے سعودوے ندی کریے پرانے پرانے ہڈی بڑا بڑی نبی علیہ السلامی زوڑو زوڑو آڈی کی بڑاو بڑی لا یخلی ہما نخالی کے جی اللہ صالح سخمر شیطان چے بڑاو بڑی بھی پیغمبر علیہ السلامی چاہدے بیدرام شیطان نہیں آئی نو نیتینہ میں ہوتا کہی کہ خیر ویشد نہ دا خدای شدے جوڑے کی ساڑی دا خدای ساڑی کی ساڑی دے مخینہ ڈرینگ کا پیے جوڑے دی میں پیغمبر دے سناتے نہیں جی غجوڑے کڑے یو خو عام ٹولا دنیا تو معلوم دا چھ زیر خریل گناہ دا دا اس پہ بلا لے بلا گئی اسے اکتشائی پکائی وہ اسے اکتشائی پہ زن پہ جسو کو چھ چرے دے بش بچائی لی دلائی دے اندی بچائی آغان مندہ آکائی دا سے دو اور ری چھ پہ مخ چوڑو تیرا کے وہ ششیتا ہو گو رے مفتی نہ پاتا ہوگا چھ نکاح تے پوتے شکا ختم تو تا زن چھلا ہو لی درو تو دا سے پکیے چی دے تو نا پوس پک پا دنیا سے نشتا تا پا دنیا سے انٹرنیشنل پکیے
چې ته په وجود سے نبی طریقے نشته همیش په نبی نه بل کھلا نشته تو د ځون کھلا لیدې شي دا هوتل ډانډی رې راغوي چیرته اوسي او د ټوله دنیا خلک دې دوه لکه نبیو نه مخ مې نه دخوا یا رسول اللہ زیگار میں ٹٹر میرا چان میرا پول پمو ڈیر شیرین یہ ازڑ میں ساری خوئے تو اولا مخ میں ندا خوئے کم تا تزین علی الناس اللہ ویچی خالکی تا دی سیم را زون کشولا کر ہو دا سی زون جوڑ کا چی موتا کشولا لی دوشی نو یہ جوڑی ویلے خالکی چی کشولی ہے وہ چا کیمو تا اکڑی کا بیگو چی کشولی نہیں میں خالکی سکاؤں یہ ہوا گھنٹہ بیان پوتے تھا بس تھی جی نیچے کا یو اشدا و دے دل نبی علیہ الصلوۃ والسلام تو زمنا شی یو بچی میر تو وچ پلور تا میں ہویا چ موتا دا پشتنا پیغمبر علیہ السلام نو کا چ دے خون خاک سے مردا حضور مبارک فرمائے چ شد بدن سے دانے وی نے ساری بدن نو جان بدن سے دانے چ اوریس وی و دا بی بی جبا پتیرا کی دیخوان خوکوک نشید ایغی انکارو کو چیزو نو دیر دا خوز نشو گوائی چیزی نوی نا پر جبا سر پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمی چی شده بچی پشتناو نکایی و ریری وزیگا دیخوانی چی بی جمیش بیا بدلوی اوش پی تو کولا تشکیل دا فاطمہ تا زہران نے کاخ تا سیکر غلی وی ابو بکر صدیق دینا بیونے نا بعد مقام دا صدیق اکبر رغلا امیر المومنین فاروق اعظم رغلا و سیدنا علی کرم اللہ وجہ ہو یا رغلا دا پوسانا جبرائیل واقعی روڑلا چی دے علی فاطمہ تا زہران نے کہا علی سیف سروکو امام الانبیاء تا سپشتنے ضرورت تا اے نبیونے آنا بی دا امام الانبیاء نبیونے نبی پوسانا جبرائیل واقعی روڑلا بیا سے ضرورت پوتے شو کیر تا لوڑو فاطمہ تا زخران ہے پشتنا اگڑا چاہے تو نے کاخ دے علی صاحب سراؤ کو بیچے ویلے قرآن بھی فان کے ہو ما تاب لکم من النساء مسنا و ثلاث و رباع وہ چے نونا پشتنا کہیے نن سب وہ پشتنے تا خاما خاسی خیز کا چے غن سر آزود مخول دا جی نیٹوارک بھی دی در اب تینا موبائلی نا فری دی آجی دا غام شو دیو پورو خرونے شو کالجی اس کو لے شو دا باس ٹھول سبک مبک نشتا تا دانا خباری چھ پیوا با جا دے لیر دیکی میں نروغ لاؤ قرآن کا وائش ہے تا این دا دی کاندرون مشتا ہوئی چھ رچین چھو لیا اور سرا ملاو دی دا پتا نشتا ہوتی چھ لیر میں خیر میں سکول تا تلی دو کپو بازورش دکان دورون شاینا اخلی وی پا دکانے شے کر دی تا ویلی چا دی توستا پیغمبار ویلی کا خدای بری کا رسول ویلی کا ویلی چا دی چی پشد سکولی نر تا وی عمر رضی اللہ عنہ گورنرون تلی کل چی گورنر و دے بچا چار کیما دا یو علمون دین بچون و خلق دا دین شای میرا اول تا روز کیامت تا روز کیادت وی حتم النبین نا پر نورزی ابل تا کل غوالا لکلی ہوئے چی قطو در تا لکلی خطی اسی خواہو یا نالے میش پلا دیر مولی سے دارا بنشا مولی سے بچون بے چا کر دوات کڑا و بے داغا غوی اور کر دا بیڈینا لاکی چه بیداد رای میکری چه خدا خو جی چه بیداد که خو زنو چه داش رای نای وی چه میش خو پا کیر شه چه کیم زای میکری کتر بی ها ده کیر مشور یا نجوڑ دا لیگ دا کیر شا مشور نوی ناوی ده طول ملک مشور را جوڑ کج ایسی سارا تام کی دوی کا سونه تا وی جامه تا نکی مخشه کپ خدای ملے بتلی ہو سب شکائیے جامع چھے بابا میں مرشی دار موتا ہوں تو مخ شکائیے کیمیو ابل گنجائی اور مخ شکائیے ہوں دا غام موت گوڑ مولوی ہو زرغوڑے کا مولوی نوی بیکاری ہو کانی با امیر سمبے چھے تو اتر سا نو اللہ دے گئے تاہے جا تو کی دا امیر دا امیر تو سنا جوڑ امیر تو سا کی میں نئے گئے دا وہ رول نہیں ان گاڑ بڑھا ہے گاڑ واڑ مشوریا گاڑ واڑ بھی
یہ تا اومے چٹول غلی مشور یا غال چے پاڑی کی غلخے وسے کھاڑک وچ بلی شیخ انوا کو دو پیش انوا شیخون میرانی دا خڑ نوٹی نا چے وی نی کہ نہ اوری کو اتارے و دیوراتی خوائندے تا کینا نو ور کا یا جی دی مسکین خوائندے می دی خوائندے تے چینجی سے کر دی آورے ری رومی سے کمبالے نشتا دی بسترے نشتا دی او پویڑی سے دی شمسو بیٹری نشتا دی و تو ایسی گون پا گاڑیوں نشے لگاو لی دی جانات بی درب دے خارو ناسے دو داتا مل کے جبری وچ پا زیر ویر کئی نو دوستو نازیدوں نے دا احکامات تی نن میں ذکر تا بیان کر چی چونکہ نکاح موزودہ وہ خیر لیر و دول نمک سے دین اسلام ارزا کا جی او بل چی تو سے کیرتا شدہ روغلا بیدا شدہ چی دو دغیا دیوا آمی دیرا خوشاوا میر پلور خواہن دیورین ایر پریشی دی کوم کا بلا ایر پریشلات تو سے کیر سے علما نہ دو آوا جی ای وہ میڈو پزے پنزل اس میڈون وی سخر بابا جیا میڈو وی خوشی بابا جیا میڈو وی لیوری نا میڈون وی نندرائن دا میڈون وی دینا چغنا سرا جوڑ گی وہ پلورینا اورینا ہوتے چھ پا خرزا کڑی میں نہیں ہے نا خدا سے ہوتا چھ زمان آدھے میر دو وہ آدھے پلور شروع وہ دا پردائی خالتا دا چھ خپلاوے لشکی وے دون ٹیٹاوے آو دے چھنا پا خرزا کڑی میں نہیں ہے میر والی ریغ وقت رائی کئی ون رائن دے ہو دے خوشی پا منش وقت رائی خراب تا ویلے یہ واوی چیزے چین ری رو بے میں خوشی نوارے غیس چی خوشی اس میں رائن دے اندینے چاہ سرانگی میر پا لیر پڑھ دا چاہی وہ لیر پا میر چلیر یہ پرتاوی میر یہ ویے چلیر میں نن طبیعت خراب تا وہ چین ریر یہ پرتاوی بے خوشی وی چی دا سرباد وی چی ماستا دو انجیر تا ویچے سرباو ماستا دو لیر تا ویچے طبیعت چی خروب تا کہ دائش انجیر طبیعت چی خروب بی بے انجیر ویچے ہو پردی مردو پلا مرکل ہونا جو لیر خوشی ویچے ہو پردی مر لیر دو پمو ایڈو نسبے جو دا اوڑل اور اوڑل پا کریش لگیا دی کنا نو دیو جن دوستون عزیزوں نے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے خیرکم خیرکم لے اہلہی بہتر دے تو سے بہتر چی بی بی سارا بہتر وی دو پٹولے نا بہتر ہی ہوں آو جی دائے کرے پشتی نا پیدو دی او کرے پشتی اسی خیر وی نا ہو کتوی جی نا دخو پشتی نیوں پہ میں تین دن ادرے کو بے پشتی ہو چے پشت نا درے کو بے تین نیوں بے تشوی چے پشتی نیوں او جہا نام شو برین برین جائے ہوئے فستقیم ہا طلاقو ہا پیغمبر ویچے کتی جے گاز گونے سی خواہ طلاق خواہ ورکے گاز گونے سی خیر وینا چی دو پیدو اے کر رے پشتینا این نکائد کن عظیم شد مکر شیطان نلوی دا خن نا کے ساتھ العقل و نا کے ساتھ الدین دین شاہ نقصان دا عقل شے کمائی دا جی و بلو لو مالی کلی دی چی دا کینا پشتینا چی پیدو دا و دا کینا پشتینا زر سانگا نر دے دو دا وے زڑ سارا لگا وے آمی دے و بی بی دے و خرگی و بچی فاطمہ تا زخرا وے چو روغلا پیغمبر علیہ السلام وے اتا ادا رہ دے تا استقبال شد مرحبا مرحبا آئینہ بعد وے لو سونی اچاپ وے کپا ٹنڈا وے کشال کا پکاٹ وے اوال دوک شے ناولا ارست وے پیغمبر چند دا سنت تی جی کہ بچی دے وہ دی وہ چیرے دری میں بے اول بے آخری رخصتائی دے بچی کرنو خلو کہ وہ پاسر تلے سفرنا بے اول لیر کر دری میں دا سنت پہ عمبر تلہ میں چھ رخصت چیرے تلے بے آخری رخصتائی دے فاطمہ پہ کر وہ چھو پاس روغائی بے کرتا نتا بے پہلا پہ فاطمہ تا زخرہ کرتا اول میں مسجد تا روغائی بے مسجد نا پہلا فاطمہ کرلو خبرہ پیجی کا نا پیجی او خواہین دلینے جی خیر خبر رو خلی پشتنے کا یہ اخپل می روسینہ ویرکی حقوق ویرکی جی طلوے نتینہ وزا کہیے جی آو چے کیر تدری میں زننہ ویسی چونو جوڑا ویچے شروع ہوئی گونے دستر گیا استلی کیر روی چے خدا بیا آر نازل شو چے سوے جوڑے جی
ناجی حضور مبارک سنت سرانگی او کرتا چتلو اما جان نا پشتنا گئی چه پیغمبر سلام چه کرتا تبی سرانگی وچ زحاکن حند دین کاو بس سامن خشار پشاشو نو پیغمبر سلام سنت تاریخی مطبق کریتن نواتل دنیو شوی کری جا گاڑے حات میشی یا رسول اللہ کرشی میرے دینشتا پیغمبر علیہ السلام چه کرتا دریما بے سلوما چوا کرتا چه سلومو چوی ده پا قرآن مالو کالا پا قرآن شی فرمی چه کرتا زیبه پا سلوم پا خپل آخلا چاہیی جی آج جی درو شریف کل حوالا شریف وہ کرتا اوخو درسی کان درسی چاچا تا ورسی ماتی امرکا پاری منی اولی اللهم انی اسألوک خیر المولج و خیر المخرج بسم اللہ والا جناب بسم اللہ خرجنا والا اللہ ربنا توکلنا نو درسی بسم اللہ ہوئی دخ کرنا شایتو نون لورل پیجون لور رحمت فرشتے برکاتی نا دخ کرتا لورا نردی گا انڈو نے کرا لورا نرد کا پدا ورز مٹھلے جانا تی ہے تا گرونے چارے دی کا سونے دی کہ نبی پتا ریکار اگلے جی واندیار گلام استقبال کہ جی آسی سڑا آسی تو وڑا نو کروں خدمت دسو چائی پیلاو کانا کلاو سار میں تیل لگاؤں پاؤں دباؤں کی خدمت پنجو پیون جی تو وڑا نوکر زنی کار آئیں خدمت شاہ چاہی تا جوڑا تو کشلی نو دو پرانگان دو کشلی خدمہ دو آجی سردار یا سیدی و یا قررت عینی میرے آنکھوں کا سرما ہے سر کا میرے دل کا ٹکڑا ہے میرے سر کا تاج ہے یا سیدی دیکھا انہیں استقبال سے جیسے میرا الفاظ استعمال ہوئی شد کا کدی رب زل جلال نا علاوہ دیکھ سوئی دیکھ حکم نبی علیہ السلامی چی ٹول امت شد دونے تا میں حکم کون چی خون دونے تا سوئی دیکھئی نو دیو جینا ورنہ دیدونے نو وان دیار گولا میں بیدا سے کہی تچے نبی پتا ریکا سنت پتا ریکا روغلے شاید تو نونے تا خطو چھوٹی کڑا اس میں وان دیار گولا اس اقبال کہی خدمت شایا چائی چینی چائی تا جوڑا کماری ہے تشایو کو سار سے تیل پھر نوے ستائی چی جی کا تو خواہ شای دا خو لرگیا خاتم دی کا خواہ شا دی ہی کنا دیڑا خاتم بے میں اریر دنگی ری مطالبی ری پی رکائی او کا تلوڑو لے گاڑ وڑ او بے دعا گاڑا وڑا در بندی دیر شید کا جو شای تونو دے چی بیادے خڑ مخر رو پار ان میں تولی چی دیڑا نشتا لرگیا ایرین پریت تدال اشکار دے مقادے انلی دل کانی سارا ویر چی یونی بیلینا دا من تا برش ویر کی چت پتی کی دیتے تو جی دا گزران دا گزران پا قرآن شے شپیٹ ذرا و شپیٹ تا وایاتی نا دی سپا بوندے پا دا شے ٹول پینز سا وایاتی نا احکامات تی پینز سا وا و دا شپیٹ ذرا و شپیٹ شلا دا دا سالیر بیش گنٹے جام دین دا چی دا وی سرانگ تیرا دا شپیٹ ذرا و شپیٹ شلا لیا او شلا و تشلا آیاتی نا چی دی دا دا سالیر ویش گنٹے زندگی دو و دا پینز سو آیاتی نا احکامات تی چلمان دینا و رجو دا کتینا و خاجینا سوچ میں بخیری بخبر نو دا معاملات تی جی و دا تا پی ٹولنیا تینا کئی دا ویز دا کئی خوشا میں دو دا زداکڑا ویشی رے کئی دا ویز اللہ پلیر شو دی ہاں جی بیو چاچا نیا تینا ہی کہہ روی دنیا روانا دو مشتو ستا الحمدللہ ساتھ چی اللہ سے ملکی نہ کسی میرا خالق رو غلی دی کر روان دی دوے سے ملکی خالق نو دا سے ورنہ سیکھ ستا چی ایتی میں ناوی دو چار مہینے تا پسو لیاوی از میر دے کیر نا یو فارے گئی دا سے چاچا نی آتی چی میر وی کیر نا یو ایور گئی ورنہ ورنہ رینہ ترینہ اخپلے من شے یو کس غلا ری چار روشی بے بل خدای میں دا وی چو کشلی ویشی عزت من ویشی خواشا میں دو او اتیمی تا وی ٹول دریمی وہ کہہ رہے شے شدی نا اتیمی تا رڑو گونے دا گونے نپلینا دا دی دین ورو دو وہ پا امات بندے سے لے بے لگیا دی پا لکین مسلمان کے رینا بار گر دی دیش تل ویشت پا لبنان فلسطین شے آتیالا کا دی کسی مر پا کشمیر شے پا کہہ رہے شے دوے میاشت نزیوت شل پا کہہ رہے شے باندی رشنین اور باندی بچون مسلمان نرو شدے جی پا تانشتا خو افتا شاینا چے سل لے بے پکائی چھے کشمیر نہ وے انڈیا تا شدے اڑلیے بھی ہے سو ویڈ کی ویر نہ وڑی سو بے پکائی ہاں جی
مړه دې امر وخت سړای ز نوار بان کی اخر کر د په دنیا شي سره قانون نشته چې کای دي تر شن نو ورک مجرم دا کای دي کای نه باد وسا دو چې د سمرا حق دور ہے خدا سره پټول د دنیا شي نشته دا قانون بہار کے وڑو وے دو وے کہیے میرا پڈان تھے لگ گیا لگا دے زناور لڑے دی کہ ناوا دے زناور خروکی نہ کہے آغا دے زناور ہی سو میں پر بار ماہ سے سلے دو سے ملے رسا مسلمان تے یرور بالو ہو مش پیت شخپل ڈان سی نہ کو اے سورا سے ایک پڈان تھے لگ گیا دی او پوسا نہ اللہ مارا وار شو دا جی آسمان حالات بدل دی جی سب واہ جی گیر جی کلی کلی وے پمزکان نہ ہوتی وی کلی کلی نا خنجرون بیدو گیون جوڑے ری جی کون یہ بارو مینہ کری ٹولو ماتنہ نا جوڑے جی خود زنا خال کے ناوے جوڑے ری چیسا بواہ چی گیری پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمی چی یو مو امت تلائی وی چیسا بواہ چی گیری اہم قیرت خانزیر خنجرون بیدو گیون بی لے ما یا نبی اللہ ہم الکفار دا وے کفر وی چی لالا بل ہم المسلمون مسلمون دی وی سلون ماندینہ کائی وی سمون ری ریلاری وی حجون خجینہ کائی فما بالو ہم پی بے بیلے خنزیرون دی زبیون وی چی شپاوے پا گانے بجانے تیرے ری شراب کباب گانے بجانے سب وقت خنزیرون دی زبیون وی پیغمبر علیہ السلام آئے حدیث تا جی وہ خصفن پمزکن نا کول وی روشی چی خبری سب وقت پر مکای کلا غن لون دے تلا دا اللہ میں دے ٹولے حفاظت ہوگی نو مشتو سے وے غام شو دی چاپ تاریکہ کائی ایک شلی نبی پت تاریکہ دائنے دا اورنزیب گل پا نکاح پنے دے امرہ دے اللہ اور رسول خبر تو سے اور وے دلے کہ دائشی بیا میں نہیں یار وے دلیے ودا تانیا تینہ ہو کی نرو شو دے جی چاکرہ لینہ نوستی دی چاکرہ زمن چاہتا ورینہ چاہتا خوائیں دے اچھا جنن سا پچھو گوڑی یا بے واری کی گوڑی چاواڑی کی بیغی بل دا کفر یاو کچھ اس تے لیٹ خوکڑا اس وڑاؤں نہ گوڑی اس طرح نہ گوڑی دا بل کو پر دا چوے چنا دا ستر دا ہوئی خو وقت پا تیر شو اس تر تنا واری کی تھا گوڑی بلا ڈراما تا اوشای ریغ ریغ سارا اوشکورا کی بی مرون سارا ہو دکی یو خدا پاکا نیوا گاو سالا تا کاؤں دوائے سارا ہو دکی غریبون رمیش پاوا لنڈے دلانا ایسا غدوارے سارا ماتیز ہوئی زکا چه خودواره اینی من رو بیوی نشده شاقه دلا نسانای چه سرا جوات نشه غلی دی سانای پا زیراوار شد چه ماری او خرلا پا طول پسنده بنده می رای و کانی ساری او تاوی چه دا طول پتنده تتای دی دی او تیجه دا خو می دای دا ویچه سارا چه دواره سارا ایتای خوی ها او رست دای پا تتای تتای گئی ریغی سارا گوریه میر سرا یوں نیم سے روزے تا نسی جو کو درے ورے دی وچ دخ سرا جنات تا نظری مو ہوتی اس پہ تو کو لاور سرا تڑے چے بابا کرا روشی بے چے زون مڑاؤ نہ تیر مچاک میں نہ نفر نوا درے رو تا نہ مڑ پرو تو یونی پہلے گیس گلی خوری غنم اس پرے دوری خوری زکایا والنا پشتنا کا یہ خواہش میں دو قرآن و حدیث میں تا بیان کرو اس پہ دادا سے زر پیش یہ نا دوے کیر سے مخول جو رہی ہے خواہش میں دو اس کو میرا اور ڈی جے بغیر چی میرے ڈیرے پشے جی رہا اور انسی ساری یہ تا چی خونہ خدای تا ہو گوری ہے میش کو خائج تا پڑے لے نسی زکوت پڑے لے نو بوسی جماعت تا پڑے لے نسی میاشت رمضان چی ہوئی نی ڈیلی نا نو آئی خول مین و رجا زکات خائج دے اللہ حکمینا دی خو نکاخ تے خدای حکم دے نبی تارے گا ہمیش ڈی جے بغیر اندکے بیچے مولی سے کیر شے شدے نر سرمانی شدے میں دام را سپیٹ ترا سی دی چے ڈیل ہوئے ڈی جے بغیر گزران شے دا سے دو نو شدے بچی من رسے تا اولا ریے چکشلی آلے میں شی لیر تاوی دے خالق نا پلی نا کائی چے دیر افسارا شزا ہوکے کنا وہ دیر چک تعلیم پلی روکے کنا اول خوئی بار چا تا ورکاوی نا وہ افسارون ہوتا مندوی نا کنا جی بیا چے کیما دو یہود مو نصورا چے ریو ساری تا افساری بیر کی دفتار وہ گاڑا وہ بنگلا بیر کی بیمیش تا چاہین دخ پشے دریم یدہ کامیاب دا پہ دامرا دیر خو حکومت سرا نکاری آنشتا دی چی دا اندر وشو دے سیم رشین شلاک لگا اولا دا او نکاری چا اپنی سیتے وے پر رشوات تی او رشوات و الورکمین کی و خستین کی دو براغ جہنمیون دی نا سیدو کاندو جی
O ce lir de alema e că n-am lia de înjer alema vii, de salvești pânzesc talebe de dângă aleme bagi nicarei. Dar eu alema bagi păsar sărășerai. Da se do? O tol clapa abad și că alema bacie de cere o ducră agun khandan abad și. De din ua cina cișma dar răună și. O că bedale rog la bedava clapa abad și. Da se do că nu? Nu știu de bacie na alemi jode ghie. Zaka, ce amma jan nim umat kere se da, o nim umat shudone ta de shudhe masale amma jan aisha shali. O ashabe ta pe umbar al-islam velidi po akheri khat se, yo nim lak rasa revayat rogla. Ce nim ilm de tole se khabana za ki, o nim ilm de khpule mera aisha nalda. Hogor ye da sol jove po parda shiko. ما اشتق لغلين من اصحاب النبي فسألنا عائشة چه کلا پیغمبر بیبیونه نا پشتنا کئیه اذا سألتموهن مطاغن فسألوهن من وراء حجاب ربی چه پرداش ویسول جوب گئی و چه کلا ویمیشتا مسالار داسه مسالار جورا شا چه میر نپ ایدلی فسألنا عن عائشة ویمیخپل میر نا پشتنا کولا فوجدنا من علما نو دینا میں واقع علم زکو نو پاتا ولا گے دلا چی واشدہ لوی علیمہ مفتی جوڑا وائش ہے او مارے فاروق وی گورنرون تلی کل چی شد تا سورت النساء ورزا کی ایک سورت نور دا دا جز دا کی و دیر ما بی ولا تنزلوهن العرف دیر محلات بنگلے پارلیمنٹ پلے ما بھی یہ وَلَا تُعَلِّمُهُنَّ الْكِتَابَةَ لِكْ پَڑْ مَا اُرْدَا كَئِيَ لِكْ پَڑِ چھے بیزدا کرے سو میسی جینا دی پانگردی شامی ابو سور خبری رک چھے میسی جینا چا سرا اکڑو خوشمی تو انشاءاللہ خدای دا شدے نشدے جوڑے کی ساڑی دا خدای ساڑی کی وآخر دوان الحمدللہ رب العالمین دا سا آوے بڑے بھائی بیچے آئیو حدیث اور تیر کا بے بھائی تا تیر یہ گم پیستے چی گئے رہی نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمی درئی خبر متخان روکائی ابو بکر رضی اللہ فرمی چی درئی متخان روکائی عمر فاروقی چی درئی متعالی سے عثمان سے رضوان اللہ اجمعین جبرائیل علیہ السلام اللہ رب الجلال نو پیغمبر علیہ السلام یہ چھے درئی خبر موتا محبوب دی کیمے دی قررتو عینی فی صلع المنظر شے مستر گے سڑ بولا دا کہ المنظر پخوان پیش لو سموتا خدای ہوئی سر اٹھانے کو جینا کرے گا کہ سجدے میں پڑا رہوں گا نصار دے چیرے پریتا ساجدو یسجدو بائی نکد مر رحمان نکد اللہ پپششے چھے پریتا والا دا مشتو سدہ نصیب کی دخوان دسترگے سڑولا پل مندوشی ٹول اشپاوی لوڑ مبارک اپشے ڈاڑے گا او پا نکاح بی بیونے وہ خوشبوئی اتر سپرے کہ نا جی او مبارک نبیو دامرہ ڈیر میں سواکو یو چا اما جانوی چا موجہ کا وریا پول وڑاوڑا ماشاءاللہ یونی میگنا چا در نردیشی یو گاز لرے بھی دیر تھی پرٹیشن دے تیاروشی نصر زندہ پکیشی دکانا چھے خونا سور ورے ری نا پا پریچ شردوے نیے پا پلیٹ شردوے نیے چیرے پا گلوش شردوے نیے چیرے پا پیلا شردوے نیے چیرے پا شکورو شردوے نیے پا بلوش و پا زپا پاڑ گیردوے پا دا توخلو دیم رکسو دو خدا خورا زگولے گلاب جامنے خورا چاو دا سپا زیش یاو بینے پٹیشن دیتی آرہی زکای چرگ غل پیغمبر سلام پدل کا دن شاہ میں سواق کڑا نبی علیہ السلام دامرا میں سواق ویچ موچے کا اوری اول وڑے دلے پیغمبر علیہ السلام ویچے کا در دارے دلانا چی فومات میں بوچ دے فردیت میں حکم کڑا وہ تجربے شوی دیچے میں سواق بجیب چھے اکسیڈنٹے شے خال کے خدای اڈی کی نموتا ہے بہار کے نو مبارک نبی ارشاد دا چی درئی خبر موتا محبوب دی ایو جی اتر ویو پا ابو بکر فرمی چھے موتا درئی دیر محبوبی دی ایتو مختقتل خوان روکائی پتو بند زون و دی مول لگول خوان روکائی او دی مو بچی عائشہ سے دکا چھے تو پنے کاخ شئی
عمر فرمی جی صدق تا یا ابو بکر رشتیا دے ول درے متا خوان رو گئی امر بالمعروف خوان رو گئی شتر بلل نہی ان منکر بدن من کول خوان رو گئی پٹے پرانے دس کپڑے چٹیٹی پچھے لگی سبحان اللہ عثمان وی جی صدق تا یا عمر عمر رشتیا دے ول درے خبر متا خوان رو گئی بکوں کو کانا کلانا ننگوں کو کپڑا پہنانا جیسے وجی اختہ اور خوڑل وہ جیسے کرمنڈ وی اختہ کپڑے اور غستل وہ دے قرآن پاک تلاوت کول آلیو تے جی صدق تا یا عثمان رشتیا دے ول درے خبر متا خوان رو گئے دے سخت گرمی رے را خوان رو گئے میڈوی جی بیا لڑا گرمی تا او پا دشمن بنے تیرے چلا ول خوان رو گئے وہ دے علماء المستیا خوان رو گئے جبرائیل علیہ السلام تشریف روڑو کہ دے تو سے نواد رئی خبر موتا خوان رو گئی چے غریب ہی آئی گا نا موی وارا مبالبہ چے آئی ماشاءاللہ غریب آیالدارا مسلمون چے غریبی ادغ مدد کول کہ نا غریب بالبہ چے دارا وہ چے غریب ہی آئی وہ مسلمون ہی آئی ادغ مدد کول وہ چے چانا لیار خاتوی اختا لیار شول او غریب دیندارا او یو غریب دیندارا دا غریب دا او دیندارا دا دغمدد او غریب دا بل بچی ډیره دی دغمدد او چې چان الیار ور کا یخت الیار شال میډار ودلی چې دا پېښا پېښور ول درته چې خلاټر دی خلاټر بیا نه غرتا اوسه وې قدرت سانو میر روغ لی چې ترال نن اسرا نصرات نه روغ لی شستړي وین وا خو یوه وجه چې میرا جامع مسجد شفیع مسجد مرکز ته تلی بے میں پشتنا اگڑا بے چے خواہ دے خواہ دا سے بیا رتا ہو شو بیا میں پشتنا اگڑا بے خواہ دے خواہ بیا رتا ہو بیا رتا ہو شو آخری بانی پلا پر رتا ہو شو نردے پا جو نے بیشتی ایک ویچے گھر بندے رو گھر نو چے چانا لیار ور کا یک تا لیار شو او غریب بل بچے دوری مدد کلو چے غریبی و دیندار آئی دے دغ مدد جبرائیل علیہ السلام بھی رب ذل جلال فرمی چے موت بنگون دری خبر خواند رو گئے چھے گناہی نہ ہونا شوی ہوگوی جے گجی گجی معاف میں کھا موت این دمات عشقے بائی دا موتا دیر خوان رو گئے او جی دے مو پل یار شے دے خپل واس مطابق زون و مول لگائی دا موتا خوان رو گئے وہ چیزو کیم تکلیف مصیبات پرو والا بے روڑے تا نرو دی سمیز روڑے تا رو دی کنا جا ٹول پاکستان سے ہڑتالی نہ دیکھلا سپیون ویکلا پروفیسرون ویکلا ڈاکٹرون کلا ماسٹرون کلا ٹیچرون دسے تو نا اس خالق مڑے دی ہڑتالی نہ دی موتے چ ہوشاف کلاں دی میر دی وزیرستان و دی میر دی بانی خالق اکثر خالق ملوں نے تا سرمنے ور گئی وا دے ٹول کول سرمنے 150 روپے سرمن لا جی ٹول شاہین اپوسٹنگ دی بٹون مٹون سا چمڑے شاہین اسون نہ دی اور ملونے سرمنی پہ 150 کڑا زنا تا ایک ریا نگڑ پہ ویر چیرے تو سے میں پر رب نے بہتری ہوستا ملونے 48 کڑا چندہ کا ہی چاہتا جو نزے علمان دینا انہوں نے کہی نہ تاڑی انہوں چاہتا قرآنی نہ شائی تو سے ملونے چیرے 48 کڑا دستو نے میں تو سائی نے بیا آگئے چھے ملون دا سے ہے وہ دا سے ہے وہ پہ دعا درہی درہ ہمیرہ میاشت نہ تیرے رہی ہوں ودای نه الله چلای و ان شاء الله کاری پین ور کای بیا خدای چلای و تو سه نو پښتنه کای چې زمونه پیسینه جمع کای او ټی ویشن نه نه پکای آنے جانے رکشه او تند سی جیب خرچه روزانه سال ویش 15 روپیه دو او مولوی سی ته 3 روپیه ورز ولاګو به 100 روپیه او چې 5 روپیه ورز ولاګو به 150 او نیم شلا روپیه او نیم شلا وصل روپیه چې مقتدینا ربوسه دعا مې میاشتې 15 تاریخ وی و دامرا زیر ویر کئی لکا پونٹ مینا چونہ او بوسے دا سے دو نو زکا دیر خال کولا گی جی زمن بن سبک تے قرآن خدیث زکا نوی چی دا بیدا سے مختاج شی نو دا میر لگیای دین پخ پلا حرو پائی علا دا موتا اتوستا عمال پر نسی کی باس کر دے نپا سڑے ری تیبا او بوسی ٹول گیا چی تیبا میں دو بیاوی چی تیبا میں دو چکلا تے باو بو سے لکا میر نہ چپی دو سے کمال لازم بالا کیا امن ولدت ہو ام ہو دس دالا پو نخو آخرت تتلا رو پاسی کا
موجه کا لوڑی ہے نو انشاءاللہ ٹولے وقتی نہ لگئی ہے سدینا کیر سے رہ رہنی وائی سی نپلی نہ کوائی سی دیو مات تے پورا جڑوے دو گونے کھائی رابان اسرائیل موسیٰ علیہ السلام تا چھے اللہ رب الجلال تایوے بڑی اس انسان ریور رہا چھے اللہ مرد نبیون آلو دی پا مرد ظلم کی ریبا چون والے وی دل شدے وی کنڈے وی شدے وی کیر سے ویندے وی ساڑی یوں مزیرہ اکرا وی گواہ تے مزیران وی رکا والا یواد وی وی انہا شاہ آکرے وی وی چون والو لول یوے بڑی اس انسان والخدائی تا پر یو دینا چھے غیو کر چھے اللہ مشخوی نبیون آلو دی داوے پا مشکلا رسا ایبا اللہ موسیٰ علیہ السلام ورک کہنا جی یو بڑی یو بچہ مخال مخشے دے جن پڑا وا جن گوڑی یو آئے بچہ مخال جوڑی دن او نقشے سے ڈانگ نکڑا چھے دو روغلا اخپر جی گوڑے بنے پا ڈیریکشن استلا پوسی اور رکا تل چھے خدا پاکا چھے موجی گوڑی رانگا اولا زخو نو بے تخو بے چھے موجی گوڑی رانگا اولا کا زنو تخو بے یعنی چھے بچہ مخال پا مذکان نو تو نو دا سے دو چاپ دے بنے خپاوا جی نو دی مستو سے گنائی نا آسمون ومزک نبرداشت کئی دم زکا رو دنائے جزاد گوڑی چھے جزاد کوا زخوندے را دا برداشت نشکوای چھے مو بنے دالا گیا دی چھے زن ننائے کا آسمون وی چھے زپر پریوزو دریو بی غرینوی اللہ فرمی یا سمائی یا جبالی یا بحاری یا عرضی مو آسمونے مزک غرے دریو بے دا روزانہ دا اسمون وی چھے رب ایزن لی ما من یوم اللہ یسادن السما یو آور اس پاس منے نرسی ہر اور دا اسمون نینوی رب ایزن لی جزات کوا چھے خوبیر شو در یو بینا و غرینا و اللہ تا فرمی چھے دا امو بندہ دا لیسا عبدکم تو سے بندان دا کہے تو سے بے تو سے پیش ہو دا و انکان عبدی فعلی و کہے موی بے زی انتظار کاؤں چھے دا اتباو کی وزی معاف ویچ سبحان اللہ نووری آغا رب چھ زون تے باو کی صلح شایدوں نے آجر اللہ ورکائی اوہ چھ زو زون فیل جنت کا حتائنے زو زون تے بگور انا وشاب تائب فیل جنت کا حتائنے پیوزے وی سرا واسمونین اللہ ٹول کھلی کی فرشتے ہوتے چھ دا ویلے ٹول آسمونین کھلی دی رب ہوتے چھ دا مو بنداؤ زو پہ انتظارو مصر جوڑا اگڑا گنائی ناتا معاف کی ٹول عمر پنے کیا تا بدل کی اسمونی نا اکشلی کی ٹول ویچی یا اللہ مشتے با دو بیاوی جی تبا میں دو تبا میں ترشی نہ دو چھ پکیم دین دے پیغمبر سلام دے مخ پوین پاونے ڈاکے وے غشین ملغلر غن موت وی بچی تلوک وے ملگری پلووی پرتووی پوز دے پوین علووی مڑے دل دے مرائے تیف شویشتا ہو چھے ویس منے فرشتے چھے غیدل گیوے آنن دے بائی طلانا دے مکیم از مینا پلور نکو وطن نب مدینہ شے مسافر پرتا جی او ملگری یہ پٹولا دنیا شے کبرینا جوڑ دی ٹول ویچی آلہ پدغ جرم عظیم میں تے بادو ٹول صحابہ جانا تیون دی ٹول نالا روزی دا پٹول دین چلے دل بیا دے بائی طلا شریف دے یولا کمان دینا پریشی دی پٹولا دنیا شے دے دین دے پورا کبرینا جوڑ دی درود شریف تیری کی جی جز اللہ عنا محمدا ما هو اہلہ اللہم صلی علی سیدنا محمد وعلا آل سیدنا محمد وبارک وسلم علی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا إله إلا الله الحليم الكريم لا إله إلا الله رب السماوات رب الأرض رب العرش العظيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين نسألك ممن عندك نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل اسم لا تدع لنا ذنبا إلا غفرت ولا هما إلا فريت ولا دينا إلا أديتها ولا مريضا إلا شفيتها ولا مجاهدا إلا نصرتها ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا إلا قضيتها والفوز بالجنة والفوز بالجنة والنجاة من النار يا ربنا ويا سيدنا يا إلهنا لبيك وسعديك والخير كله في يديك يا خالقنا يا مالكنا يا رازقنا يا مولانا يا مأوانا يا ملجانا يا رحيمنا يا كريمنا يا أول الأولين الله يا آخر الآخرين الله يا راحم المساكين يا رب العالمين يا ذا القوة المتين يا أرحم الراحمين يا أرحم الراحمين دا چه دری و روی فرشتہ روشی چه فسأل سول کوا حجت تی پیرادا یا ارحم الراحمین یا ذل جلال و اکرام دا چه دری و روی فرشتہ تی چه حجت تی پیرادا مانگنے میں دے رہے یا ذل جلال و اکرام یا ذل جلال و اکرام يا ذا الجود والكرم يا ذا المن والإحسان يا حنان يا منان علم وشيخ الحديث علم نبي سيف دسوات مرسنگ رغلو بددا بيانول چه قیامت شوی یو کاس دے جہنم دے تالنا چغی کئی يا حنان يا منان جبرائیل علیہ السلام و سویدہ شبرتی رب تے چی ویلے جبرائیل چی یا رب دے جہنم نا وزر زی یا حنان یا منان بردری میں دروغ و جہنم تو ویچر چک دے ایک من دو انس کرواتے ہوندے تیر سو بیا جبرائیل علیہ السلام سویدہ کئی رب تے چی بیا ویلے چی عالم اندین چی بردری میں ہوتا چی اپنون کی کنا شیتی جل ہوندے پر سکرواتے ہوندے نرچی غیوہ چینا دعا بے حیات چینا ہوتا ہے یہ غیر شو غسل بیر کر اللہ جل جلالو رب زن تو درو اللہ او دا فرمی جی داتو دا چاویلی جی جہنم شی دویل یا حنان یا منان حنان سے منع گئی بین مانگے عطا کرنے والا بغیر غشتل نہ بیر کمین کا منان چی مختار اولای و بیادر گئی اللہ دا ہمو دا علیمون نارو دلی چیسے ایک بدغی صفات غشتل کئی اللہ تعالی ننا امید کئی مخو دے تو دے ذات ندا امید دا چیتمو معاف کئی اللہ تا فرمیی چیگر دری ما معاف مئی یا حنان یا منان یا حنان یا حنان یا حنان یا منان یا حنان یا منان یا قدیم الاحسان یا شافی الامراض و یا قاضی الحاجات یا رب محمد صلی اللہ علیہ وسلم انصر امت محمد انصر امت محمد
sallallahu alaihi wasallam allahumma arham ummat habibik allahumma ighfir li ummat habibik wa aslih ummat habibik wa tajawaz an ummat habibik sallallahu alaihi wasallam allahumma innaka afuwun kareem تحب العفو فاعف عنا يا كريم فاعف عنا يا غفور يا شكور يا ستار يا غفار يا جبار واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم الفاسقين ونجنا برحمتك من القوم الكافرين نسألك إيمانا كاملا ويقينا صادقا ورزقا حلالا طيبا وقلبا خاشعا منورا ولسانا ذاكرا وبدنا صابرا وعلما نافعا وعملا متقبلا ودعاء مستجابا ولقاء الله نصيبا وجنة فردوس ونعيما مقيما اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم اللهم انصر المجاهدين في كل مكان في الأفغانستان في فلسطين في لبنان في الشام في السعودي في الكشمير وفي البرما وفي كل مكان اللهم اهد اليهود والنصارى والمشركين وإن لم تهدهم فأهلكهم كلهم كما أهلكت عادا وثمود وفرعون ونمرود اللهم اخرج اليهود والنصارى والمشركين من جزيرة حبيب محمد صلى الله عليه وسلم ومن بلاد المسلمين اللهم شتت شملهم وفرق جمعهم ودمر ديارهم وزلزل اقدامهم اللهم خذهم أخذ عزيز مقتدر يا ربنا ويا سيدنا يا إلهنا لبيك وسعديك والخير كله في يديك كريم يا الله رحيم يا الله ستار يا غفار يا جبار يا أقامتي مولامتي مقوامتي ملجامتي خلق متي ملك متي طاقتين ولي قوتين ولي الله جنتين ربي دوزخين ربي عرش و فرش و شرق و غرب ربي تو نہ پستقات نشتا بل قوت نشتا تو مختیار کل یہ اللہ تجھ جیسا کوئی نہیں بڑا چرا بھی مہربان اللہ ستار اللہ غفار اللہ کریم اللہ آد ایغ نبی ربا چھے آپیس مخو آپ نورانی چہراوا تا مرا پیستا دے مرا پیستا چھے حضرت انس وی چھے مام مسستو دیبا جان والا حریر اندائے و رشمے کس مینا دی دیباج خریر علی انو آیا اللہ علی انو سمانا گئی پورے رشمے نا دیر پیس نا بیو دامرا پیس وما شمام تو رائی حتن اتیب من رائی حتن نبی علیہ السلام دامرا خویش بھی دے مشکو آم برنو مگے مبرک نبی دے وجود دے خولینا چتلو تا مرا نزق بدان دے مرا کشلا بدان دے مرا پوک بدان وڑے گھٹے میتیازے پوکے دی ربا حضرت ابو حریرہ فرمی دا سے کشلا مخیو دے حضور
کا اندر شمس دا تجری پی وجہ ہی لکا میرے ستر گئے چھے پتا مخش رہو نائی اے یوسف حبیبی چھے سور لسمش برمائیو مبارک نبی تیرا چغاوا زیڑے کی نراوا وچش پرمیتا ما قتل و مخ مخ دن جانان مختا وچ مپ خدای کا سام چھے موتا نبی مخ سور لسمش برمینا کشل حالی درسو اے اللہ چھے تو پکی مخ قسم کڑا آواز دو ہا آپ کے خاصی چہرے کی قسم تو دے دخسپین مخ میں دا قسم وی فلیل زا سجا پدا تک تیرے زلف میں دے قسم وی اللہ چا پکی مخ تو قسم گڑو آئے دام را پتی رویش داو جے دیغ مخ پوینے نہ پاونے ڈاکش لے اے اللہ دام را غزر ایک تنوار یا نمولی پہ گنا پیرو او ملا پریوزی وچی گیری دوی وچیر پریو تر زونون میں ورمنڈا گر تراغ ویلو سی دانی را گر بیا وچی کدانگو وی آمی اٹھتا وی آ دام را انٹیری او ورد چو ویس مونے پر ارتے چگے اکڑے اگر خرینا شڑلی دی اے کریمہ ربا دام را ڈیری او ورد آو پو اوخوت شیو باز بختی پا تیرہ ویشتا مبارک نبی ملغالر گونے گوش موت تی پا ساری یہ ٹیپی وادے آغا ٹیپی میں ہی نئے مبارک نبی پا مخش ننواتل ساری یہ زخمیو بے اوش اپ رہوتاو اے ببکر صدی گشتل چے زدہ میخ دمک ننبی نربزو اور بید امن جراغوی چے دامو کا موتا رکا تو کو بغار سور رضی پیغمبر سرامے نن موتا روکا دا موکا دا یوی چی موکلو پٹنگا کڑا چیکلا میں مقنا پکاور میں خریو تو گوش باور سرام موت شو دا میں سے برا ساخت پنو ناو دائی بیا دے بل مقنا ری اصلا بل گوش با موت شو رابا دیگ نبی دے موت گوشے پکاتر دیکھ نبی دیکھ چھلی مخ پکاتر اللہ ساتا نبی پو مات خزاز رغلا یہ دیکھ مخ پکاتر دے نبی امد غیر در چکا بیار مددگار میں پرے مردو اللہ ساتا دیر دواغ شو دیرا دیر دواغ شو دیرا چیرے خوئے ظلمش پاس سموشی کلانا داد نبی امد چکیر دی تیر ساری میں کنے دا در بدر دی اذا تینے تار پتار رل بچیون یہ مائندے پا مقصر زبا کر رمدی رمدی ایر دورو چاہی رمدی ایر کٹ گئی تماما دنیو اتا گوری سے کیا دا سے دوئی یہ دنگی مشروبوں نے کیم جرم دا اے دنگی تیر ساری اللہ درہی درہی نیم سوا تیر رمضان نا مقصر مائندے پہ انتظار وے وینی میں درینی میں ساوے کے ریشے خوشی لگیا دی میری یہ بیان ویرو چے بچیتا میں یہ خرطہ اولے قرآن میں پوئی بلور یہ تمنا و غمت رو موتا بچائی ٹلی فن گائی چامی نن میں پکڑیا ہوا لمنی میں پکڑا کر کر ددر رہو نیو یہ چے بچی ٹلی فن ار کٹ رو اے کریم اللہ پوتنا بمبار یہ برگو درے درے نیم سا مشمون دے گلوں نے غنڈے ٹوٹے ٹوٹے پرے وطل کرتائی ویچے ویلاس ٹکڑیر تروڑو اللہ اے درے درے نیم سوے کرے خوشی بغم بدش لے سپینے پگڑی کمرے جانڈے جڑے کڑے امنی بکمرے وچدل ٹوٹے ٹوٹے وچدل رابا چایا دا سے دو ویل چے دائے ویلے پھوکڑے دغے مرشبوں نے کی بجرم کڑا کلاوے مددر لڑے رابا بادر جگو نبی موجود ہو صدیق موجود ہو عمر عثمان والی و طلحہ عبد الرحمن و سعد و زبیر موجود ہوئی فیش طرح کو سیک نشتا اللہ کریم خدایا نہ نبی اشتر ترا نہ زخمی اشتر ترا خزان پہ میر رغلا دا ربا بدر پھر تیر ولا را کسی کنشتا تو خوشتا ہے اللہ ذاتا
de پیغمبر امت de پیغمبر په خاطر د رحمت په غیر شو وخلا الله علماء به شيوخه de de بمیرم بو بیا په خپل امر گئی نن د پیغمبر امت یون شيوخ علماء د کافر پنجره شه پروت دی الا کلا اس پی پور کلوز کی کلا غژبا کړه کی چې قران په وی کلا نکونو نه وبسی الا کله ټپک نشانه جوړای ډېر وخت نه وژل چې جلیر پرت دی الله کریم خدایا کله مدادر لږه الا تو مدادر ول راي سننے والے رب ہماری دعاؤں کو بھی سن اے اللہ ذاتا اے دے محمد الرسول اللہ ربا اے دے فاطمہ الزہرا ربا اے دے بلال حبشی و دے حباب بن الارت ربا چپلوی و پرتی کریم خدایا دے غی قربانی پا خاطر دے نبی امت غیر ترچک کا بیار و مددگار میں پرے مردوا دا لکین مسلمان کئی دیون دی دے مقصد زناور یا نبان کئی الله دا وی چې غیر مسلمان تر زاری ربا بدر پر تر ولر را مددینر ولر را نصرت غیبیر ولر را میر گنہ تما ہو گرا میر کو امد کے پریشل لیک نہیں خدایا اے تو پسازو کریم خدا کا بے میں تپ مزکا ننا کوئے ہو کا تمہیں مڑاوے تم متیہ مختیار کو لیے ہاں مسلمان دے ہندوان ایسی کونے دے ظلمینا واغو پتا نشتا دے گے خو پی وشی آئے غنشتا پی ذاتے بنے خاملے کئی کریم خدایا تیے دی مغزی موت کا مکنڈی موت کا عبرتنوں کے سزگوں نے ویر کا ویرغاون کو دے ڈیپ کے طرح دے لش کرے ابرا خالش کرے تا دے خرسکر لڑلی نمرودیون دے پمیاسی خڑلی وامیاسی بیار ولر را آخرسکی اتر ولر را کریم خدایا آسمانی مزک آسمانے افاتینا پر نزل کا دغی مردوڑے نا مزک مخصفا کا کریم خدایا رب ذل جلالا مشک حکمرانوں نے تا ہدایتو کا ایمانی جذبے ایمانی مخولینا اے اللہ اور نصیب کا غیر تسلط نے اس ہوتا غیر تسرات نے اس ہوتا اے اللہ دے ٹولے حکومتیں حفاظتو کا دعوی میں حفاظتو کا اے فوج و پولیس حفاظتو کا علماء و طلباء حفاظتو کا دی لگیا جی دا خپل سرا ہو چری او دی پخونډیر تا نوستی تا مشیر تا گای او امیر دے خپل مائندے مسلمان او دی یو بدن مثال دا کل جسد واحد المؤمنون کا جسد واحد کا جسم واحد دا مؤمنون المسلم اخو المسلم انما المؤمنون اخوا فاصلحوا یا کریم اللہ دا دے نبی امت تو بنگون دے حضور امتیون دا ہو تو نبی ویچے دا دے یو بدن مثال لری خدا الکفر ملتن واحدہ کفر ٹول یودا ٹول کفری ملکینا دیتا میٹنگ گینا گئی چے قرآن ختم کی آد نبی وارے سون ختم کی مسجدینا و مندر سے ختم کی ختم وائی کو انشی کریم خدایا لیکن دا سیم رسپی دے پو میڈر خلوص تی دغی مردوڑونے نا و دغی سپیے نا میں خلوص کا تی برتنوں کے سزگونے ویر کا دارین دا صفات تی بلکل یہ سینے نا سڑے ری ربا دخکلی نا دین چنے چشمے در یو بینا روان کا بیمرون کے ریش اسپتالے شے دی بیموری پم زکا ننا کا اسپتالی نا خالی کا بے گناہ کا ایدیون خلوص کا دشمنی پا دستی توڑ پا جوڑ نفرتینا پا محبت بدل کا رب دا اجتماع دے میر ملک دے عالم دے انسانیات دے قیامت رسا مخلیقات تا ہدایت ذریعہ کا آسمانی آفات جلی تندرینا ایکسیڈنٹینا دمکینا شر پسند دے شرنا دے عالمی سطن دے ٹول مجمع حفظتو کا اے اللہ پا دا ملک شے میں امن امان جوڑ کا دے قرآن نظام جاری کا اللہ ذاتا جدے مجمع چاسن انگڑی پیرائے کا دا نکاخ چکی موشو پدغ نکاخ شے دا سے الفت محبت روالا اللہم علف بینہما کما لفت بینہ آدم و حوال سلام ایچ آمین
Allahumma alif bainahuma kama alafta baina Ibrahim wa Hajar alayhi salam. Allahumma alif bainahuma kama alafta baina jami' anbiya alayhi salam wa azwajihim. اللهم الف بينهما كما الفت بين جميع اصحاب رضوان الله اجمعين وازواجهم اللهم الف بينهما كما الفت بين سيدنا علي كرم الله وجهه وفاطمه الزهراء رضي الله عنهما اللهم الف بينهما كما الفت بين محمد الرسول الله وازواجهم يا الله دي ادم دي حواء عليه السلام دي ابراهيم دي هاجر عليه السلام دي انبياء ودي بيبيون غند ملفات محبت بشرو ولا صحابه ودي بيبيون غند علی رضی اللہ عنہ دے فاطمہ تو زہرا رضی اللہ عنہا غنے محمد الرسول اللہ دے بیبیوں نے غنے الفات محبت پوشے رو والا دا نے کہا یہ دین ترا کی ذریعہ کا اے کریم ربا تیلا فاتنہ وسوتا اے اللہ دوڑے خاندانی نے تا دے خوشحالی سبب و ذریعہ کا اللہ پل در نہ بل در تا مختاج مکا دے ہارے میر دا خویشتا چے مولیر تارے گا رشتہ روشی چا کے رشے لینا بھی او چا خائن دی بھی سالے ہونے مومنوں نے دے دین دیوں نے آلے مونے بہتاری نے رشتے ویر کا چا زمن اوری رائن دے کے سالے ہاتھ مومنات رشتے نصیب کا بے اولاد تنے کا اولاد ویر کا کر دوڑی تے کر دے انتظام کا رب بے روزگارہ تا حلول اسباب جوڑ کا مسافرین تا پواتن سے جوڑ کا اللہ چکیم مسلمان دنیا نتلی کبریش پروت دی کبرین ہے جنت بغینا کا چاہتا غزابینا دی اونا لرے کا دے بیت اللہ و دی نبی دی روزے دی دار چے چانے اکڑا مڑاوائے ما دیری والا دے حبیب علیہ السلام دلو سے حوزے کاؤسر میں نصیب کا پیارے نبی شفاعت میں نصیب کا اللہ دو گونے میں قبول کا میرا سارا ملگری رہن دی کھولتا نیرا جمعتی نہ رہن دی ذاتی میرا مدد دکار تا سونیے کا اللہ چکیم جمعتی نہ اندرون بیرون شگردی شدے دے کنڈے گندے بچوں نے یتیمون گندے تو تے پریردائی کریم و خدا آتی خافیز و نصیر شاہ یا اللہ نصرت غیبی ار نزل کا امت دے نبی پچار غلا گوا مولینا وقتی نا میں دین پر ترقی استعمال کا میرا مشرون سر منے وارڈی کی سلطل دندگی وکم کری دی اللہ ذات ایمانینا سخاتینا کامل و تناسیب کا عمرے سے برکتینا وہ چوا اللہ دوگونے میں قبول کا سرات زہر کا کچاڑو سے نیولی خجاتینا رو اڑلی وہ پکلی نہیں ویلی تیے دے غائب نہ ٹولے پشارہ درس خجاتینا پیرا کا یورون دوستون میں پڑھو سے نیولی خجاتینا پیرا کا اچھا دوگونے درخواستینا کری دی رابا تیے ٹولے مشکلات خال کا یا اللہ چکلا میں مڑا ویدہ چے روزی وے دامرا میں مڑا واما چے سے روزی نوے چے روزی سے بے مارک فرشتار لڑا مشتر ٹولو مات نرو شدتا کالی مار نصیب کے پذل قدن شے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علی النبی الكریم وعلی آلی و صحابی اجمعین یہی چے آمین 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 برحمت کے آرہ